ادب دی بزم ادیب تھی آؤ، ادب دی بزم ادیب تھی آؤ، نیاز مند خوش نصیب تھی آؤ۔ ادب دی بزم ادیب تھی آؤ، نیاز مند خوش نصیب تھی آؤ۔ تہاݙا ممنون رہساں حاضر جو تھوڑے تھوڑے قریب تھی آؤ۔ کوڑی یار کہاݨی لبھدیں، کوڑی یار کہاݨی لبھدیں، اوئے کر کے خوب ندانی لبھدیں، جیندی جتی عرش تے ڳئی اے، فرش تے اوندا ثانی۔ واہ واہ۔ چن 12 ربیع الاول کوں ہک رات نرالی آئی ہئی، جݙاں آمنہ پاک دے ویڑھے وچ سرکار دی آمد تھئی ہئی۔ بارات ملائکہ حوراں دی میݙے سئیں کوں ݙیہدی رہی ہئی۔ در اقدس شاہد مطلب دے رنگ ٻیجھیں رونق ٻئی ہئی۔ رنگ والیاں کوں رنگ نہیں تھیندا، عشق والیاں کوں زنگ نہیں تھیندا۔ سئیں دا جو میلاد مناوے، ساری زندگی تنگ نہیں تھیندا۔ اساں قائل قول اصول دے ہیں، اساں نوکر سئیݨ بتول دے ہیں۔ ساکوں عاقل خوف حشر دا نہیں، اساں امتی پاک رسول دے ہیں۔ ساکوں عاقل خوف حشر دا نہیں، اساں امتی پاک رسول دے ہیں۔ ازل توں گھن پہلے پردے دا اعلان تھیسی، اتھاں ہر کوئی پردہ کر ویسی۔ ایہو رب سئیں دا فرمان تھیسی۔ جئیں آل نبی در در رولی، بے ایمان وݙا پریشان تھیسی۔ اتھاں مرسل وی سر سٹ کھڑسن، وݙا ثاقب سئیݨ دا شان تھیسی، وݙا ثاقب سئیݨ دا شان تھیسی۔ دعائیں ہن نبیاں دیاں، تاں ناں ساݙے نبی دا ہا۔ ملی معافی ہے آدم کوں، تاں ناں ساݙے نبی دا ہا۔ گناہگار ہا بھویں اوندا جنازہ موسیٰ پڑھیندا رہے۔ امر اوکوں خدا بخشا، تاں ناں ساݙے نبی دا ہا۔ امر اوکوں خدا بخشا، تاں ناں ساݙے نبی دا ہا۔ دے دعوے دماغاں دے دریچے کھول ݙیساں میں، جیڑھے چپ کر کے ٻیٹھے وے چپاں تے چول ݙیساں میں۔ سبحان اللہ۔ توجہ نال سݨسو تاں چس انمول ݙیساں میں، تیݙے ذہن اچ مدینے دا بݨا ماحول ݙیساں میں۔ سبحان اللہ۔ اوندے در دا گدا بݨ ونڄ تیکوں کشکول ݙیساں میں، محمد دی غلامی اچ خدا کوں ڳول ݙیساں میں۔ سبحان اللہ۔ تیݙی ہوسی مہربانی میکوں امداد ݙیندا ڄل، سبحان اللہ دی شاہد کوں توں سکھݨی داد ݙیندا ڄل۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ ربیع الاول دا مہینہ نظر آئے، خدا دے کرم دا قرینہ نظر آئے۔ مومن دا دل تاں تھیا باغ باغ، منافق دے منہ تے پسینہ نظر آئے۔ اور لڄپال نبی دی آمد دا جئیں جشن منائے، اوندی خیر ہووے۔ جئیں گھر دیاں در دیواراں کوں سک نال سجائے، اوندی خیر ہووے۔ واہ واہ۔ پڑھ تسبیح پاک درود آلی، جیڑھا ٹر کے آئے، اوندی خیر ہووے۔ سݨ شاہد نعت نبی سئیں دی، جیندا دل خوش تھئے، اوندی خیر ہووے۔ ریت دی کندھ تے چھت نہ رکھیں، ریت دی کندھ تے چھت نہ رکھیں، تے ݙو ٻیڑیاں تے لت نہ رکھیں۔ اوئے آل دے نال دشمنی کر کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ آل دے نال دشمنی کر کے تے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ ازل توں گھن کے ابد دے ݙینہہ تئیں خدا دے بندیں the line ہک اے۔ ازل توں گھن کے ابد دے ݙینہہ تئیں خدا دے بندیں the line ہک اے۔ سکون ہک اے، قرار ہک اے، اے جڳ دی راحت تاں چین ہک اے۔ اوئے علی دے اسم گرامی اندر جے غور کرو تاں عین ہک اے۔ نبی ہزاراں، امام 12، یزید ڈھیر ہن، حسین ہک اے۔ قسم قلم دی جݙاں میں لکھداں، میں کملی والے توں لفظ پنداں۔ قسم قلم دی جݙاں میں لکھداں، میں کملی والے توں لفظ پنداں۔ نجف دا والی مدد کریندے، نجف توں اپݨے خیال گھنداں۔ خدا وسیلے دا آپ قائل اے، ساݙا وسیلہ نبی دا در ہے۔ نبی توں گھناں، علی توں گھناں، اے ڳالھ ساقی جو ہکو در ہے۔ مریض آون، طبیب آون، رفیق آون، رقیب آون، ایں بزم الفت دا لطف تاں ہے جو سارے ساݙے قریب آون۔ میں چمداں اپݨے ہتھ چمداں، میݙے اپݨے ہتھ ہن جیجھے ہن۔ میݙے عشق دا عین تقاضا ہے، میݙے ذوق تے جذبے ایجھے ہن۔ میکوں ایجھاں اوجھاں آدھن جو او میݙی نظریں ٻیجھے ہن۔ بے قدرے شاہد کیا ڄاݨن، میݙے سئیں دے رتبے کیجھے ہن۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر۔ توجہ ہے۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر، تے حب والے دل دیاں توکلاں ݙٹھیاں کر۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر، تے حب والے دل دیاں توکلاں ݙٹھیاں کر۔ میں جئیں ویلے ذکر علی لب تے آݨا، علی دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ علی دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ رب کوں ہر دم یاد کیتا کر، دل اپݨے کوں شاد کیتا کر۔ جیکر غربت گھر وچ ہووی، آقا دا میلاد کیتا کر، آقا دا میلاد کیتا کر۔ اور ساݙے نال نہ کر توں دوزخ دی، دل تیݙے دا تے نہیں پکدی۔ ساݙے نال نہ کر توں دوزخ دی، دل تیݙے دا تے نہیں پکدی۔ در پنجتن پاک تے پکدی ہے، کہیں خان دی جاہ تے نہیں پکدی۔ لجپال دے شاہد امتی ہیں، جیندی ڳالھ جفا تے نہیں پکدی۔ او جیڑھا ہتھ چا لاوے روٹی کوں، او روٹی بھا تے نہیں پکدی۔ ضرورت دے ویلے سوالی ٻلیندن، ضرورت دے ویلے سوالی ٻلیندن، آ کے جلال اچ جلالی ٻلیندن۔ ضرورت دے ویلے سوالی ٻلیندن، آ کے جلال اچ جلالی ٻلیندن۔ کوئی ٻولے نہ ٻولے اوندی مرضی، حاضر تے سوہݨے دے ذکر اچ حلالی ٻلیندن۔ قرآن حدیث دا ہر مسئلہ میݙے سئیں دی ڳالھ تے مک ویندے، اخلاق وفا دا ہر درجہ اوندے در درسال تے مک ویندے۔ تاریخ اچ ظلم دا ذکر آوے، لجپال دی آل تے مک ویندے، کائنات دا شاہد ماݨ حسن واللیل دے وال تے مک ویندے۔ نبی سئیں دا حق کر ادا کوئی نی سڳدا، تے احسان سئیں دا لہا کوئی نی سڳدا۔ نبی سئیں دا حق کر ادا کوئی نی سڳدا، تے احسان سئیں دا لہا کوئی نی سڳدا۔ کرم سوہݨے رب سئیں دا جے تک نہ تھیوے، کݙاہیں ایجھی محفل سجا کوئی نی سڳدا۔ نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کرینداں، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کرینداں، نہ دھوں دھاڑ کہیں دی، نہ چپ چیک کرینداں، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کرینداں، نہ دھوں دھاڑ کہیں دی، نہ چپ چیک کرینداں۔ ذکر علی کر کے مجمع دی ادھ اچ حلالی بلڈ they group check کرینداں۔ ذکر علی کر کے مجمع دی ادھ اچ حلالی بلڈ they group check کرینداں۔